خبر شامل ڪيون پيا چمبڙ کان. پي پي اي شاهه سنڌ ضلع ميرپورخاص جي ڊگهڙي پاران بنيادي صحت مرڪز پلس عبدالقيوم خير ۾ ٽي بي جي چڪاس ۽ تشخيص جي هڪ روزه مفت ڪئمپ لڳائي وئي جنهن جو افتتاح D M P P A Shah ضلع ميرپورخاص ڊگهڙي ڪيو. ڪئمپ ۾ سيني جي بيمارين جي ماهر ڊاڪٽرن مريضن جي چڪاس ڪئي ۽ اسپوٽيم سيمپل وٺي ليبارٽريء ۾ چڪاس ڪيو. ان موقعي تي D M P P A Shah ضلع ميرپورخاص بي ڊگهڙي جي سربراهيء ۾ ٽي بي اويرنيس واڪ پڻ ڪئي وئي. جنهن ۾ D M P P A Shah I captain retired Subedar Shahani, lady doctor Adila Sohail, P P A Shah and A Zaheer Ahmed Soomro, district nutrition coordinator Asif Ali Ansari, Shakeel Shashro, P P A Shahi focal person Nasrullah لغاري، ظهير احمد جروار، محمد عيسيٰ دائود پوٽو، عبدالخالق مهر، ارشاد مهر ۽ علائقي جي معززين شرڪت ڪئي. رپورٽ ڪري رهيو آهي رشيد احمد احمداڻي، بي نيوز چيمبر.